ناڪاميء جو خوف توهان کي ڪاميابيء کان روڪي ٿو. جيڪو ڪرڻ کان ڊڄي ٿو اهو ڪڏهن به اڏامي نه ٿو سگهي. قطرو کڻڻ سکو ڇو ته وڏي منزل لاء همت گهرجي. توهان جي طاقت توهان جي ارادي ۾ لکيل آهي. ٻين جي مدد ڪريو بنا ڪنهن لالچ يا حاصلي جي. نيڪي ڪري درياء ۾ وجهڻ ئي سچي انسانيت آهي. جيڪو ٻين جي رستن مان ڪونڊا هٽائي ٿو، ان لاء رستا آسان ٿين ٿا. خدمت خلق ۾ ئي روح جو سڪون ۽ خوشي آهي. وقت جي پابندي ڪريو اهو وقت ڪڏهن واپس نه ٿو اچي. دنيا جا ڪامياب ماڻهو وقت جي تمام گهڻي قدر ڪندا آهن. هر سڪندي کي پنهنجي فائدي لاء استعمال ڪرڻ سکو. سستي انسان جي سڀ کان وڏي دشمن ۽ رڪاوٽ آهي. توهان جو لباس نه پر توهان جي گفتار توهان جي سڃاڻپ آهي. وکو ڳالهايو ته دشمن به دوست بڻجي ويندا. زبان جو زخم تلوار جي زخم کان وڌيڪ ڪرو هوندو آهي. هميشه سوچي سمجهي ۽ توري ٻولي ڳالهايو. جيڪڏهن توهان رڳو پئسي پويان ڊوڙندؤ ته ٿڪ ٿي پوندؤ. پنهنجي ڪم سان محبت ڪريو پئسو پاڻ ئي پويان ايندو. مقصد وڏو رکو صرف دولت گڏ ڪرڻ زندگي ناهي. ڪاميابي اها آهي جو توهان ڪيتريون زندگيون بدلايون. پنهنجي ڪمزورين کي طاقت بڻائڻ جي ڪوشش ڪريو. ڪو به انسان مڪمل ناهي هر ڪنهن ۾ نقص هوندو آهي. پنهنجي نقصن کي تسليم ڪري انهن تي ڪم ڪريو. خود اعتمادي اڌ ڪاميابيء جي برابر هوندي آهي. مايوسي ڪفر آهي، هميشه الله جي رحمت تي يقين رکو. جڏهن سڀ رستا بند لڳن تڏهن به اميد جو پلان نه ڇڏيو. توهان جي دعا ۾ اها طاقت آهي جو تقدير بدلائي سگهي ٿي. صبر جو قلعه هميشه مٿو ۽ دائمي هوندو آهي. نف ماڻهن کان پري رهو، اهي اندر مان ڪجهه ٻيو آهن. اهي توهان جي سامهون دوست ۽ پويان دشمن هوندا آهن. سچي مخلصي جي سڃاڻپ مشڪل وقت ۾ ئي ٿيندي آهي. گهٽ دوست هجن پر سچا هجن اهو ئي بهتر آهي. پنهنجي زندگي سادي گذاريو پر سوچ اعليٰ رکو. ڏيکاء ۽ فيشن ۾ پنهنجي اصل سڃاڻپ نه وڃايو. سادگي ۾ ئي برڪت ۽ سڪون سمايل هوندو آهي. جيترا گهٽ خرچ هوندا اوترو ئي توهان آزاد رهندؤ. سوشل ميڊيا جو استعمال ضرورت جي حد تائين ڪريو. ٻين جي مصنوعي زندگي جي سي پنهنجو سڪون برباد نه ڪريو. حقيقي زندگي اسڪرين کان ٻاهر آهي ان کي جيو. پنهنجي وقت کي نئين مهارت سکڻ تي لڳايو. پنهنجي ڪاميابين تي ڪڏهن به فخر نه ڪريو. ياد رکو ته هي سڀ الله جو ڪام ۽ فضل آهي. تڪبر عروج تان زوال ڏانهن وٺي ويندو آهي. جيترا مٿي وڃو اوترو ئي وڌيڪ عاجزي اختيار ڪريو. ماڻهن کي معاف ڪرڻ سکو پنهنجي دل ۾ بدش نه رکو. معافي ڏيڻ وارو انسان ذهني طور سڀ کان وڏي آزاد هوندو آهي. بدلو وٺڻ سان سڪون نه پر ويتر پريشاني ملندي آهي. ترغزر ڪرڻ الله کي تمام گهڻو پسند آهي. جيڪڏهن ڪو توهان کي ڪجهه سيکاري ته ان جو شڪريو ادا ڪريو. استاد جي عزت ڪريو ڇو ته علم بعد به انسان کي ملندو آهي. دخل گذاري جو جذبو توهان لاء وڌيڪ رستا کولي ڇڏيندو. سٺو شاگرد ئي اڳتي هلي بهترين استاد بڻجي سگهي ٿو. پنهنجي ماحول کي صاف رکو، صفي اڌ ايمان آهي. توهان جو آس پاس جيتري صاف هوندو ذهن اوترو تازو رهندو. فطرت سان ويجهو رهو ۽ وڻ لڳائڻ جي عادت وجهو. صاف سٿرو ماحول صحتمند زندگي جي علامت آهي. ڪنهن جي ذاتي زندگي ۾ مداخلت نه ڪريو. پنهنجي ڪم سان ڪم رکڻ ئي عقلمندي جو نشان آهي. ٻين جا عيب ڳولڻ بدران پنهنجا عيب سڌارڻ تي لڳو. توهان جي توانائي صرف پنهنجي بهتريء لاء هجڻ گهرجي. پنهنجي ننڍپڻ جي معصوميت کي هميشه زنده رکو. دنيا جي مڪاري ۾ پنهنجي دل جي پاڪيزگي نه وڃايو. ڪڏهن ڪڏهن ننڍين شين مان به وڏي خوشي ڳوليو. خوش مزاج انسان هر محفل جي رونق هوندو آهي. جيڪو توهان وٽ آهي، ان تي راضي رهڻ سکو. ٻين جي وڌيڪ دولت ڏسي حسد نه ڪريو. گناهه تي سڀ کان وڏي دولت ۽ اميري آهي. جيڪو اس ۾ ويندو آهي ان ۾ ئي برڪت ڳولهو. پنهنجي زندگيء جا فيصلا پاڻ ڪرڻ جي همت پيدا ڪريو. ٻين جي اشارن تي هلڻ غلامي جي قسم آهي. غلطي ڪريو پر اها غلطي توهان جي پنهنجي هجي. پنهنجي زندگي جي ڪهاڻي پاڻ لکڻ سکو. مشڪلاتون اينديون ۽ وينديون پر انسان پنهنجو پاڻ رهندو. پنهنجي اعصابن کي مضبوط رکو ۽ هر حال ۾ ثابت قدم رهو. طوفانن کان ڊڄڻ وارا ڪڏهن به سمنڊ پار نه ٿا ڪري سگهن. آتري ئي توهان کي منزل جي پار پهچائيندي. پنهنجي مٽي ۽ ٻولي سان محبت ڪريو. جيڪي پنهنجي ثقافت وساريندا آهن، اهي سڃاڻپ وڃائيندا آهن. سنڌي ٻولي اسان جو فخر ۽ اسان جي تاريخ آهي. پنهنجي اصل ڏانهن موٽڻ ئي بقا جو واحد رستو آهي. ڪنهن کي به گهٽ نه سمجهو، هر ڪنهن ۾ ڪو خاص گن آهي. قدرت ڪنهن کي به بي مقصد يا بيڪار پيدا ناهي ڪيو. ٻين جي خوبين کي ڏسو ۽ انهن جي واکاڻي ڪريو. حوصلي افزائي ڪرڻ سان محبتون وڌنديون آهن. هر صبح نئين شروعات ڪرڻ جو هڪ نئون موقعو آهي. ڪالهه جي ناڪامي کي اڄ جو بار نه بڻايو. اڄ جو ڏينهن توهان لاء نيون اميدون کڻي آيو آهي. پٿو ۽ پنهنجي تقدير بدلائڻ جي جدوجهد شروع ڪريو. واري پئسي کي صرف پاري مٿان نه پر ٻين تي به خرچ ڪريو. سخاوت مال ۾ گهٽتائي نه پر برڪت آڻيندي آهي. محتاجن جي مدد ڪرڻ سان روح کي بي انتها سڪون ملي ٿو. توهان جو هٿ هميشه ڏيڻ وارو هجي وٺڻ وارو ناهي. زندگي هڪ آئين آهي جيڪو توهان ڏيندؤ سو ئي موٽندو. جيڪڏهن محبت ڏيندؤ ته محبت ملندي نفرت جو نتيجو نفرت آهي. نيڪي ڪڏهن ضايع ناهي ويندي اها ڪنهن نه ڪنهن روپ ۾ موٽندي. سڀني سان نيڪي ڪريو ۽ سٺو ورتاء اختيار ڪريو. پنهنجي ذهن کي منفي سوچن کان مڪمل پاڪ رکو. منفي سوچ زهر وانگر آهي جيڪا اندر کي کائي ختم ڪري ٿي. هميشه پراميد هو ۽ مثبت ماڻهن جي صحبت ۾ ويهو. توهان جي سوچ ئي توهان جي دنيا جي تخليق ڪري ٿي. جيڪڏهن توهان تيز هلڻ چاهيو ٿا ته اڪيلا هلو ۽ جيڪڏهن پري تائين وڃڻ چاهيو ٿا ته سڀني کي گڏ کڻي هلو. ٽيم ورڪ ۽ اتحاد ۾ ئي وڏي ڪاميابي لڪل هوندي آهي. هڪ ٻئي جو ساٿ ڏيو ۽ گڏجي اڳتي وڌو. پالي خوابن بابت ڪنهن کي تيسين نه ٻڌايو جيسين اهي پورا نه ٿين. نظر لڳڻ هڪ حقيقت آهي، پنهنجي رٿابندي کي راز ۾ رکو. توهان جي ڪاميابيء جو پڌرو ٿيڻ ئي سڀ کان وڏو اعلان آهي. خاموشيء سان عمل ڪرڻ ئي وڏي حڪمت عملي آهي. زندگي ۾ نظم و ضبط کي اپنايو. بنا اصولن جي زندگي هڪ بي لگام گهوڙي وانگر آهي. وقت تي سمهڻ، جاڳڻ ۽ ڪم ڪرڻ کي معمول بڻايو. نظم و ضبط ئي عام انسان کي خاص بڻائي ڇڏيندو آهي. پنهنجي نفس جي خواهشن کي قابو ۾ رکڻ سکو. هر اها شيء حاصل ڪرڻ ضروري ناهي جيڪا دل چاهي. صبر ۽ پرهيزگاري انسان کي درجي ۾ وڌائيندي آهي. پنهنجي نفس جو شڪار نه ٿيو پر ان جا مالڪ بڻجو. آخري ڳالهه هميشه پنهنجي خالق سان ڳنڍيل رهو. ان کان سواء ڪو به توهان کي سچو سهارو نه ڏيندو. عبادت ۽ شڪر کي پنهنجي زندگي جو مقصد بڻايو. جنهن جو الله سان ناتو آهي، ان کي ڪنهن جو خوف ناهي.